بشیر بلوچ اے درگت ءَ مئے گوما گپ ءُ تران کنگ ءِ واستہ اور تفصیلات دئیگ ءِ واستہ موجود ایں۔ جی بشیر بلوچ۔ جی بانک، اے کہ استیں جیکب آباد ءِ کہ استیں یونین کونسل کہ استیں ناوڑا ءِ کہ استیں جہمنندیں نا، ہما کہ استیں ہمائی علاقہ ہم کہ استیں اے ٹائم ءَ تک 8 چہ 9 فٹ کہ استیں آپ اوشتاتی ہیں۔ جی۔ ہمائی وجہ آہان کہ استیں تمام کہ استیں باز کہ استیں مشکلات آن کہ استیں دیم دئی کپگیں۔ ہمائی علاوہ ہما کہ استیں ضلع انتظامیہ خلافات استیں، سندھ حکومت خلافات استیں شدید احتجاج کنان آہاں گوشتہ اے ٹائم ءَ تک کہ استیں آہان کہ استیں کوئی سرکاری طرفائی کہ استیں امداد وغیرہ راشن اے ٹائم ءَ تک نہ رستا۔ او آپ اوشتگ وجہ ہی کہ استیں آئی گوشگ اے ٹائم ءَ تک مئے کہ استیں کھوڑ چک کہ استیں ہمے کہ استیں ڈائریا، ملیریا وجہ ہی کہ استیں کھوڑ چک کہ استیں تقریباً 15 چہ 20 چک بدائنگا ہما ہلکے کہ استیں بیران بیسگا ہمے کہ استیں موذی مرض وجہ ہی۔ جی بانک۔ جی، مطالبہ چی کنگے زہرشانی ءَ نشتگے آیاں چی ریلیف لوٹگے سرکار ءَ چی؟ جی بانک، ایشاں کہ استیں ڈی سی چوک سامویا کہ استیں ہماندا کہ استیں احتجاجی یک کیمپ قائم کتگ، ہما ہمے کہ استیں مطالبہ کتگ کہ جیس تک کہ استیں مئے کہ استیں ہلکے کہ استیں آپ نہ کشن، تیس تک کہ استیں مئے کہ استیں ہمے کہ استیں ڈی سی چوکا کہ استیں دھرنا و احتجاج کہ استیں مئے کہ استیں ہمے ڈیلی ہمے دی قائم، ما کہ استیں ہمے دی نہ کھڑو بیوں، جیس تک مئے علاقہ ہم کہ استیں ہما کہ استیں ہمے امدادی کاروائی کہ استیں ہمے جاری نہ بی، جیس تک آپ بندوبست نہ کشگ نہ کناں، تیس تک مئے ہمے کہ استیں دھرنا جاری رہی۔ جی بانک۔ جی بشیر، آخر چی وجہ کہ ملیریا ءِ باز کیسز رپورٹ بیگ ءَ یا چونی نادراہی زیادہ جیسے رپورٹ بیگ ءَ کیسز کہ مہلوک ءَ زہرشانی کنگ ءَ مجبور ءَ؟ جی بانک، بالکل ہمائی ایریا ءِ تہا کہ استیں تمام باز کہ استیں مزنیں کہ استیں مچھر ہمائی مچھریں واسطہ کہ استیں کوئی کہ استیں اسپرے نہ بیگ وجہ ای اگر گیسٹرو وغیرہ کنو، گیسٹرو کہ استیں مرض ہم دی بے پناہ اضافہ بیسو چکسی، ہمائی وجہ ہمشی کہ ہما کہ استیں کوئی آپ کہ استیں صاف نہیں۔ ہمائی گوشگا ہما کہ استیں آپ کہ استیں ما ہور وارو آپ ما کہ استیں ورگ چکا کہ استیں مجبور ہوں۔ ہمائی وجہ ہی کہ استیں ہمے کہ استیں موذی مرض کہ استیں جنم ءَ گرگا۔ ہمے وجہ ہی ہمائی باز منتوار، باز باز منتوار۔ بشیر بلوچ جیکب آباد ءَ چہ مارا اپڈیٹ کنگ ءَ بوتگ، اشی اوشتاتگیں آپ ءِ سبب ءَ جیسے بازیں نادراہی چہ سر چست کنگ ءَ، اشی گرودار کنگ ءِ واستہ اودے مہلوک کہ ناروئی مہلوک ءَ جیسے زہرشانی کنگ ءَ مجبور بوتگ کہ سرکار آیان ءَ ہچ وڑیں کمک نہ دیگ ءَ۔ ادا حال ءَ دیما بریں۔